السلام علیکم، مارکا کیا حال ہے؟ امید کریندے سارے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ تے مارکا اڄ دا ولاگ کریندے پئے ہیں شروع۔ اڄ دا ولاگ ہی کیا ہوسی، ہک چھوٹا جیہا کلپ ہے، کیونکہ تہاکوں سارے کوں پتہ ہے اڄ کل بارشاں بے انتہا تھیندے پئن۔ شہر دا ہی برا حال ہے، روڈ خراب ہن، سارا پاݨی ہی پاݨی ہے ہر پاسوں۔ نہ ہی کݙہیں ونڄ سڳدے ہیں تے نہ ہی ولاگ بݨا سڳدے ہیں۔ بس تساں سارے دوست دعا کرو کہ اللہ پاک سارے اتے رحم کرے۔ تے مارکا جیویں تے تہاکوں پتہ ہے اڄ کل بارشاں ہن، ٻہوں ٻہوں زور دیاں بارشاں ہن، ہر بندہ پریشان ہے، خاص طور تے غریب عوام۔ تے تساں اساں سارے مل کے اللہ دے حضور دعا کروں کہ بھئی اللہ سئیں ساݙے اتے رحم کرے، اے بارشاں جلد از جلد گھٹ تھی ونڄن، کم تھی ونڄن۔ ٻہوں زور دیاں بارشاں تھیندیاں کھڑیاں تے ہر بندہ ہی پریشان ہے، خاص طور تے جیڑھے مزدور غریب عوام ہے نا، اے ٻہوں پریشان ہن۔ تے اڄ وی میں ہک بندے کوں ملیاں، غریب ہی شودا، منڈی ویندا پیا کم کرݨ۔ تے میں اوکوں چاتے، آہدے یار بارش ہے، کم ہی کائنی، اتنا حالات خراب ہن، بس دعا کرو اللہ خیر کرے۔ اݙوں ملک دے وی حالات خراب ہن تے اݙوں موسم وی ٻہوں خراب ہے۔ بس اے سارے اپݨے ہی گناہ ہن، اللہ پاک ساکوں انہاں گناہیں دی سزا ݙیندے پئن۔ تے اساں سارے اگر سارے رل کے دعا کروں، اللہ پاک ساݙے اتے کرم کرے چا، اے موسم بالکل ٹھیک تھی ویسی انشاءاللہ۔ اڄ دا ولاگ ہی بس ایہو چھوٹا جیہاں تہاکوں میں پیغام ݙیوݨا ہے کہ بھئی تساں سارے جتنا وی تہاݙے کنوں حسب توفیق تھیوے غریب عوام نال تعاون کرو۔ جیڑھے ݙیہاڑی دار ہن، جیڑھے مزدوری تے ویندن، جنہاں دا کم وی کائنی لڳدا پیا اڄ کل، جیڑھے حالات ہن موسم دی وجہ کنوں، تے انہاں نال تساں بھرپور تعاون کرݨا ہے اور تساں کریندے وی ہوسو۔ تے جتنا تہاݙے کول حسب توفیق تھیوے، خاص طور تے جیڑھے ݙیہاڑی دار ہن، جنہاں دا ایں موسم وچ کم نہیں لڳدا پیا، انہاں دا خاص خیال رکھیا کرو۔ اللہ پاک سارے کوں، میری اللہ پاک کنوں ایہا دعا ہے کہ اللہ پاک میکوں وی تہاکوں وی توفیق عطا فرماوے کہ اساں غریب عوام دی کھل کے مدد کروں، کہ جتنا وی ساݙے کنوں تھی سڳدی ہے انہاں نال تعاون کروں۔ جیڑھے ݙیہاڑی دار ہن، غریب ہن شودے، جیڑھے اڄ کل دے موسم وچ کم تے ہی نہیں ونڄ سڳدے، پر سارا سارا ݙینہہ بارش کھڑی ہے، حالات خراب ہن، ولا کم ہی کائنی لڳدا پیا انہاں دا، ٻہوں پریشان ہن شودے۔ تے تہاݙے نال گزارش ایہا ہے کہ بھئی انہاں واسطے دعا وی کرو انہاں دے حق وچ، تے انہاں نال تعاون وی کرو جتنا تھی سڳے تہاݙے کنوں۔ تے ایندے نال ہی میکوں اجازت ݙیو، اڄ دا ولاگ بس اتنا ہی ہے، چھوٹا جیہاں۔ تے ملدے ہیں ولا اڳلے ولاگ وچ، او تک میکوں اجازت ݙیو، اپݨا ٻہوں خیال رکھے، اللہ حافظ۔